بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الدنیا مزرعۃ الآخرۃ۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ من کنت مولاہ فہذا علی مولاہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچا اچا درود شریف۔ اللہم صل وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ۔ سبحان اللہ۔ جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے۔ جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے۔ جس دشت کی دہلیز پہ تقدیر پلی ہے۔ انسان کی شہ رگ میں خدا ڈھونڈنے والو، توحید کی شہ رگ میں حسین ابن علی ہے۔ توحید کی شہ رگ میں حسین ابن علی ہے۔ قابل صد احترام بانیان محفل ملک محمد عاشق صاحب، ملک محمد ظفر صاحب، ملک محمد منور صاحب، قابل صد احترام سٹیج دی زینت علماء کرام، قابل صد احترام حاضرین محفل، قابل صد احترام صدر محفل قبلہ خان نذیر خان صاحب، تساں اساں خوش نصیب، مرݨ والے خوش نصیب، انہاں دیاں اولاداں خوش نصیب۔ ݙیکھو، بزرگ پردہ فرما ڳئے، کئی سال گزر ڳئے، ول وی انہاں دی یاد اچ، ایصال ثواب اچ، ذکر خدا ہی تھیندا پئے، ذکر مصطفیٰ ہی تھیندا۔ سبحان اللہ۔ انہاں کوں کیوں خوش نصیب نہ آکھوں، جنہاں کوں مردے ویلے کلمہ نصیب تھی پووے تے قبر اچ حضور دی زیارت نصیب تھی پووے۔ کاملین کٹھے تھئے، مختصر وقت، مختصر ڳالھ کہ بھئی اللہ سئیں کول ونڄݨ دا رستہ پچھوں۔ بڑے بڑے لوکاں کوں کٹھا کیتا ڳیا، کتاباں پھرولیاں ڳیاں کہ اللہ کول ونڄݨ دا رستہ کیڑھا ہے، کیڑھا رستہ ہے، کتھوں ویندے، کیویں پہنچسوں؟ ٹردیں ٹردیں ڳالھ نبیاں تک چلی ڳئی، جواب نہ ملا۔ ڳالھ فرشتیاں تک چلی ڳئی، جواب نہ ملا۔ آخر کار فیصلہ تھیا، آؤ فرشتیاں دے سردار کول چلدے ہیں۔ جیڑھلے انہاں کول ڳئے، کون ہن او؟ حضرت جبرائیل۔ پچھا ڳیا، میاں، اللہ سئیں کول ونڄݨ دا رستہ ݙس۔ او نال ٹر پیا، سدرۃ المنتہیٰ تے رک ڳیا۔ جیڑھلے اتھ رکا، اوں ہک عرض کیتی، سوہݨا، میں اتھاؤں تک ڄاݨنا، اڳلا رستہ یا خدا ڄاݨدے یا ول مصطفیٰ ڄاݨدے۔ اللہ کول ونڄݨ دا اڳلا رستہ، اصل رستہ یا خدا کوں پتہ ہے یا او مصطفیٰ کوں پتہ ہے، یا خدا کوں پتہ ہے یا سوہݨے محمد کریم کوں پتہ ہے۔ ول تساں اساں کیݙے خوش نصیب ہیں، ہوں سوہݨے دے عاشق ہیں جیندے اتے خود درود خدا بݨدا بیٹھے۔ سبحان اللہ۔ اوں سوہݨے دے عاشق ہیں جیندی امت بݨݨ واسطے نبی سکدے رہے۔ ہݨ غور کرہے، حضور تشریف فرما ہن، صحابہ آ ڳن، ہک صحابی کھڑے تھئن، سوہݨا، ہک عرض ہے۔ حضور نے فرمایا، کہیں ڳالھ ہے؟ سوہݨا، ڳالھ اے ہے، قیامت دا ݙینہہ ہوسی، محشر دا ݙینہہ ہوسی، ہائے ہائے دا مقام ہوسی، ہر بندہ پریشان ہوسی۔ اے فرماؤ، آدم توں گھن کے آپ تک، قیامت تک دے لوگ کٹھے ہوسن۔ ہے سوہݨا، آپ اپݨی امت کوں کیویں پچھڑیسو؟ حضور نے فرمایا، صحابہ، ٻی کئی ڳالھ؟ سوہݨا، ڳالھ ایہا ہے، پریشان ہیں، اساں پوتریاں کوں ݙوہترا بݨا کھڑدے ہیں، ݙوہتریاں کوں پوترا بݨا کھڑدے ہیں۔ سوہݨا، تساں ساکوں گناہگاراں کوں کیویں پچھڑیسو؟ حضور نے فرمایا، غور دی ڳالھ، نکتے دی ڳالھ، پریشان نہ تھیوو، محشر دا ݙینہہ ہوسی، قیامت دا ݙینہہ ہوسی، تمام کٹھے ہوسن، کم و بیش 1,24,000 نبی کٹھے ہوسن، انہاں دیاں امتاں کٹھیاں ہوسن، کیا تھیسی؟ حضور نے فرمایا، میݙی امت دی اے نشانی ہوسی، جیڑھلے آپاں وضو کرینے ہیں نماز دا، جتھے جتھے پاݨی لڳدے، منہ تے، ہتھاں تے، ٻہیں تے، پیراں تے۔ حضور نے فرمایا، قیامت آلے ݙینہہ میݙے امتیاں دے او اعضا ایویں چمکدے پئے ہوسن جیویں نور ہووے، ایویں چمکدے پئے ہوسن جیویں ستارے چمکدن رات کوں، ایویں چمکدے پئے ہوسن جیویں چندر کھری رات اچ چمکدے۔ ہݨ غور کرائے، غور کرائے، ایݙی شان ہے اوں بندے دی جیڑھا وضو کریسی، تے انہاں دی کیا شان ہوسی جیڑھے پنج وقت نماز ادا کریندے ہوسن، جیڑھے پنج وقت نماز ادا کریندے ہوسن تے اللہ تے اوندے حبیب دی یاد اچ راہندے ہوسن۔ ہݨ ݙیکھو، کہیں کوں ہک دفعہ زیارت تھئی ہے، کہیں کوں نبی سائیں دی 10 دفعہ زیارت تھئی ہے، کہیں کوں 50 دفعہ زیارت تھئی ہے۔ اوں کامل دی ڳالھ سݨو، جیڑھے فرمیندے پن، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ ہݨ ݙیکھو، اے خوش قسمتی کہ اللہ نے او عقیدہ عطا فرمائے، حضور دے غلام، صحابہ دے غلام، آل دے غلام، حتیٰ کہ جنہاں حضور نال عشق کیتے، اساں انہاں دے وی غلام۔ کاملین، مفسرین فرمینن، بہت بڑی خوبصورت ڳالھ فرمینن۔ او اے ڳالھ ہے، اللہ سائیں نے قرآن پاک جیڑھے رستے توں بھیڄے، نبی سائیں وی ہوں رستے توں آئن۔ ݙو شہیں، قرآن وی اݙاہوں آئے، نبی سائیں وی اݙاہوں آئن۔ ایندی وضاحت اے ہے، جیڑھلے اللہ سائیں نے سوچا میں اپݨا علم ظاہر کراں تاں قرآن بھیڄ ݙتوس۔ جیڑھلے اللہ سائیں نے اے چاہا کہ میں اپݨا نور ظاہر کراں، سوہݨے محمد کریم کوں بھیڄ ݙتوس۔ علم ظاہر کرݨ واسطے قرآن آ ڳیا۔ اللہ نے جیڑھلے چاہا کہ میں اپݨا نور ظاہر کراں، تاں ول سوہݨے نبی سائیں کوں بھیڄ ݙتوس۔ کامل فرمینن، اسم نور و جسم نور و جان نور، عقل نور و فکر نور و عرفان نور۔ آپ دی عقل ہی نور، آپ دی فکر ہی نور، آپ دا گھر ہی نور، آپ دی آل ہی نور۔ ایندا اے مطلب ہے، غور کرائے، عشق دی ڳالھ، نور والا آیا ہے، نور لے کے آیا ہے۔ کامل فرمینن، کیا فرمینن؟ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ غور نال، حضرت علی پاک تشریف فرما ہن، حضور تشریف فرما ہن۔ حضور نے فرمایا، من کنت مولا، جیندا جیندا میں مولا، اوندا اوندا علی مولا۔ ہݨ ݙیکھو، قرآن ہی ہکا شے، آل ہی ہکا شے۔ نبی سائیں فرمائے، ݙو شئیں چھوڑی وینا، کیڑھیاں کیڑھیاں؟ اپݨی آل تے اے قرآن، انہاں کوں نہ چھڑائے، قیامت تک انہاں کوں نہ چھڑائے۔ ہاں، حضرت علی فرمینن، لوگو، پورے قرآن دا علم سورت فاتحہ اچ، پورے قرآن دا علم سورت فاتحہ اچ، پوری سورت فاتحہ دا علم بسم اللہ شریف اچ۔ آپ فرمینن، حضرت علی پاک دا قول، انا نقطۃ تحت البا، میں او نقطہ ہاں جیڑھا بے دے تلے ہاں، میں او نقطہ ہاں جیڑھا بے دے تلے ہاں۔ ایندا مطلب اے ہے، قرآن دی ابتدا ہی آل کنوں تھیندی پئی ہے، انتہا وی آل کنوں تھیندی پئی ہے۔ درود شریف پڑھو، ݙیکھو، اللہ پڑھدا پئے، اللہ پڑھدا پئے۔ حکم تھئے، اے ڳالھ سݨائے، مختصر وقت ہے۔ آخر کار کیا تھیا؟ حضرت علی پاک نماز دی تیاری فرمائی ٻیٹھن، جوں ہی مصلے تے چڑھن، ترائے منافقاں نے ہک صلاح کیتی، اڄ علی سائیں دی نماز قضا کرݨی ہے۔ پتہ ہیوے علی کیں کوں آہدن؟ علی اوکوں آہدن جیندی اڄ تک نماز قضا نہ تھئی ہووے، جیندی اڄ تک نماز قضا نہ تھئی ہووے۔ آپ مصلے تے چڑھن، منافق ہک آ ڳئے۔ سوال ہکو، ترائے منافق کہ بھئی ہک سوال ہک کریسی، اوہو سوال ٻیا کریسی، اوہو سوال تریجھا کریسی۔ سوال ہکو، وجہ کیا؟ اڄ نماز قضا کریسوں۔ ہک آ ڳیا منافق، کیا آکھوس، سوہݨا پریشان ہے، ہک سوال ہے۔ حضرت علی پاک نے فرمایا، کیڑھا سوال ہے؟ سئیں سوال اے ہے، او کیڑھے جانور ہن جیڑھے ٻچے ݙیندن؟ او کیڑھے جانور ہن جیڑھے انڈے ݙیندن؟ آپ نے فرمایا، جیڑھے جانوراں دے کن اندر ہن، او انڈے ݙیندن، جنہاں دے کن ٻاہر ہن، او ٻچے ݙیندن۔ آپ نے نماز پڑھوائی، جوں ہی سلام پھیرا، ٻیا آ ڳیا۔ سوال ہکو، سئیں ہک سوال ہے۔ کیہاں سوال ہے؟ اے ݙسو، او کیڑھے جانور ہن جیڑھے ٻچے ݙیندن؟ او کیڑھے جانور ہن جیڑھے انڈے ݙیندن؟ آپ نے فرمایا، اے تاں سوکھی ڳالھ ہے۔ سئیں کیویں؟ آپ نے فرمایا، جیڑھے جانور اپݨے ٻچیاں کوں چوڳ چڳواون، او انڈے ݙیندن۔ جیڑھے جانور اپݨے ٻچیاں کوں کھیر پلاون، او ٻچے ݙیندن۔ ایہا ڳالھ مکی، تریجھا ول آ ڳیا۔ سوہݨا ہک سوال ہے۔ کیہاں سوال ہے؟ او کیڑھے جانور ہن جیڑھے انڈے ݙیندن؟ او کیڑھے جانور ہن جیڑھے ٻچے ݙیندن؟ آپ نے فرمایا، جیڑھے جانور غذا کوں نڳلیندن، او انڈے ݙیندن۔ جیڑھے جانور چیچ کے کھاندن، او ٻچے ݙیندن۔ منافق دی دھاڑ نکل ڳئی۔ اوں آکھا، اوئے لوکاؤ، اوئے لوکاؤ، اوئے اتنا علم تاں علی سئیں دا ہے، نبی سئیں دے علم دی کیا شان ہوسی۔ کیݙے خوش نصیب ہیں۔ حب علی سقر سے بچاتی ہے اس طرح، گویا کہ آگ پل میں لکڑی کو جلاتی ہے۔